جے اگر تہاݙا روح ہے تاں ولا علی اکبر سئیں دی شہادت سݨاؤں چا۔ سارے ولا سارے سبحان اللہ کرو نا سئیں۔ اے یاد رکھو نبی سئیں دے رنگے ہوئے، اے جیڑھا روز لنگر کھاندی نا صدقے مٹھے محمد دا۔ اے نبی سئیں دے آل دے صدقے اللہ سئیں لنگر پیا ݙیندے۔ اڄ ہیں محفل کنوں بعد تھوڑی دیر بعد جیں ویلے لنگر کھمسیں، اے وی حضرت امام حسین سئیں دے صدقے نصیب تھیسے۔ تے او کامل فرمیندن یار، جیندا بندہ کھاوے، ولا ہوندا ڳاوے۔ یار، اساں تاں حلالی ہیسے نا سئیں۔ آہدن جو جیڑھا حرامی ہوندے نا، او گھٹا کھا تے بھل ویندے۔ جیڑھا حلالی ہوندے، ڳنا یاد رکھیندے۔ اساں تاں الحمدللہ حلالی ہیسے۔ اساں کوں اگر کوئی چاہ دی پیالی چا پلاوے، اوہا یاد رکھیندوں تے حسین دا احسان کے جیݙا ہے۔ حسین دا احسان اساں کیویں نہ یاد کروں، جنہیں اپݨے ٻچے کوں قربان کر تے اڄ اساں کوں دین نصیب کیتے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، عاشق تاں ڈھیر ہن جنہیں قربانیاں ݙتین، لیکن جیں ویلے او وقت آئے، جیں ویلے سارے عاشق قربانیاں ݙے ڳئن، غازی عباس وی قربان تھی ڳئے، علی اصغر وی قربان تھی ڳئے، حضرت عون محمد سئیں وی قربان تھی ڳئن، حضرت حسین سئیں کنے 18 سال دا کڑیل جوان آ ڳئے مٹھے بابے کنے، گردن جھکی ہوئی ہے۔ پر مسلمانو یاد رکھو، ٻال کیجھے پیارے ہوندن۔ جݙاں ٻال جوان تھی ونڄن، ابا آہدے نظر اٹھا تے نمی ݙیہدا، متاں میݙی نظر لڳ ونڄے۔ تیکوں پیارا ہے کیا حسین کوں پیارا کائنا ہا؟ پر تیݙے میݙے ٻچے تاں کجھ ہن، تے جیڑھا مٹھے محمد دی شکل ہووے، او کیجھا پیارا ہوسی۔ جیں ویلے علی اکبر سئیں حضرت امام حسین سئیں دی بارگاہ اچ آئن، آ فرمائنے، پتر اکبر، کیویں آئیں میں کنے؟ ہتھ جوڑ تے آہدے، مٹھا بابا، میں اجازت منگݨ آیاں، منت لاوو، میکوں اجازت عطا فرماوو۔ جیݙے غازی عباس سئیں ٹر ڳن، عون محمد سئیں قربان تھی ڳن، میں وی میدان ویساں، ایہا چڑھدی جوانی تیݙے نانے دے دین تے گھلیساں۔ حضرت حسین دیاں ہنجھوں آ ڳن، فرمائنے، میݙا ٻچہ، توں تاں میݙے نانے محمد دی نشانی ہئیں۔ او جیڑھے ویلے میکوں نانے دی سک ستیندی اے، اکھ جو تیں اکبر دے چہرے تے ویندی اے، میݙی ساری مونجھ لہہ ویندی اے۔ سارا باغ لٹ ویساں، اپݨی جند پہلے گھلیساں، اپݨے جیندے نانے دی شکل کوں ونڄݨ نہ ݙیساں۔ ہتھ جوڑ تے آہدے، مٹھا بابا، کیا تھی پیا جو نانے محمد دی شکل آں؟ سئیں جنگ احد اچ مدنی سئیں اپݨے ݙند مبارک دا کنارہ شہید کرایا ہا۔ جݙاں خون وڑھا ہا، میݙی ݙاݙی فاطمہ اکھوایا ہا۔ اڄ جے میݙی ݙاݙی کوئنی، میݙی بوا زینب تاں موجود ہے۔ سئیں مہربانی کرو۔ فرمائنے، پتر اکبرا، تیکوں پالݨ آلی وی تیݙی بوا زینب ہے، سنبھالݨ آلی وی بوا زینب ہے۔ میں کنوں اجازت نہ منگ، بوا کنوں منگ۔ جے بوا اجازت ݙیوی تاں میݙے طرفوں ہا۔ پر مسلمانو، کیجھا سوہݨا وقت ہا۔ علی اکبر سئیں جیں ویلے بوا کنے ویندے ہن، بوا نہ سݙیندے ہن، اماں اماں کر تے الیندے ہن۔ اڄ اساں آپس اچ کتنی نفرتاں ہن، نہ چاچا بھمدے، نہ بوا بھمدی ہے، نہ ماما بھمدے، نہ ماسیاں بھمدین۔ یارو، کیا تھی ڳیا ساکوں جو اساں پاکیں دے جیڑھا حال ہا نہ سݨدوں، نہ توجہ کریندوں، نہ انہاں دی سیرت تے عمل کریندوں؟ جے اگر انہاں دی سیرت تے عمل کروں، اڄ اساں کنوں رشتے جدا نہ تھیون۔ فرمائنے، جیں ویلے علی اکبر سئیں پاک بی بی زینب کنے ڳن، آ فرمائنے، ٻچہ کیویں آئیں؟ اماں میکوں اجازت ݙیو، میں ہی کربلا دے میدان اچ وینداں۔ پاک بی بی آہدی اے، پتر اکبرا، تیݙے سانگے تاں اپݨے عون محمد کوں ہئی ٻیٹھی آں، اپݨی جھولی وندئی ٻیٹھی آں، ہݨ توں وی اجازت کھڑا منگدیں؟ آہدے، اماں، اڄ جے موکل نہ ݙیسو، کل نانے محمد کنے کیویں ویساں؟ ݙاݙے علی کوں کیا منہ ݙکھیساں؟ فرمائنے، ٻچہ، اجازت تاں لکھ واری ݙیندی آں، ہک عرض کریندی آں، میݙے ماہی دا ڄایا، جݙاں مدینے کنوں ٹری ہم، تیݙے نویں کپڑے چا تے ٹری ہم، کیوں جو ہر ماء جݙاں پتر ڄݨیندی اے، اوندے پرناوݨ دیاں امیداں رکھیندی اے۔ میں آکھیا ہم، مدینے ویساں، اپݨے ٻچے کوں گھوٹ بݨیساں، پر اتھ موقع نی ملیا۔ ٻچہ اتنی منت لئی ونڄ، نویں کپڑے پا، گھوٹ بݨ، میدان تاں ٹر ݙکھلائی ونڄ۔ مسلمانو، جݙاں علی اکبر جوان نویں پوشاک وٹائی اے، ہتھ نال میݙے حسین پڳ ٻدھوائی اے، جئیں جئیں دی دید پئی اے، ساڳی شکل میݙے محمد دی نظر آئی۔ میݙے حسین کریم ایویں ٻانہہ کھنڈائی اے، فرمائے نے، میݙا پتر علی اکبر آ، اڄ ابے کوں بھاکل پا چا، ہیں سینے نال سینہ رلا چا۔ میݙا ٻچہ، تیں ونڄݨا تے ول ولݨا کائنی، ایں سینے نال سینہ رلݨا کائنی۔ مسلمانو، جیڑھے ویلے ابے کوں بھاکل پیندن، کل سڄݨیں کنوں مکلیندن، مکلیندیں مکلیندیں ویر حضرت زین العابدین کنے ویندن۔ یارو، اے ول ہنیں کنوں پچھو، جنہیں ݙو بھراویں دا آپس اچ پیار ہووے، یارو، ہک بیمار ہووے، ݙوجھا موت دے تیار ہووے، پچھو ہنیں بھراویں کنوں کیا گزردی ہوسے۔ اڄ تاں الحمدللہ آپاں بھراویں کوں وی دشمن بݨائی ودے رہندے سے، لیکن یاد رکھو، اصل وفادار تاں ایہو خون ہوندے۔ اڄ جے بھرا نال محبت کریسیں، ولا توں شان ہی اعلیٰ پیسیں۔ پر مسلمانو، تیݙے میݙے ویر ہک پاسے، پر قربان ونڄاں علی اکبر دا ویر ہک پاسے۔ جیڑھے ویلے حضرت علی اکبر سئیں ساریں کنوں مکلا حضرت زین العابدین سئیں کنے ڳن۔ مسلمانو، زین العابدین ݙاڈھا بیمار ہا، او اٹھݨ دا ارادہ کریندا ہا، بخار اٹھݨ نہ ݙیندا ہا۔ علی اکبر اتھوں ویندا رکیندا ہا۔ میݙا ویرا توں تنگ نہ تھی، میں خود پندھ کریساں، تیں ستے کوں بھاکل پیساں، جے تاݨی توں نہ رڄسیں، میں میدان نہ ویساں۔ مسلمانو، جݙاں ݙو بھراویں بھاکل پئی اے، رب کریم آسمان دی دری لہائی اے۔ اللہ سئیں فرمیندے، فرشتو، وے ݙیکھو بھراویں دے پیار کوں، کیویں بھاکل پئی پے یار اپݨے یار کوں۔ جے اگر اہل بیت دا امتحان مقصود نہ ہوندا، میں انہیں وچ جدائیاں نہ پاواں ہا۔ مسلمانو، جݙاں کل سڄݨیں کنوں مکلیندن، گھوڑے تے چڑھ گھوڑے کوں ٹریندن، گھوڑا ٹردا نئیں۔ ݙیکھن تاں میݙے علی اکبر دی نکڑی بھیݨ، 4 سال دی بھیݨ، پاک بی بی سکینہ، او جیڑھی ٹردی ٹردی گھوڑے دیاں واڳاں چا پکڑیے نس۔ جیڑھے ویلے ݙٹھے نے بھیݨ کوں، لتھن گھوڑے کنوں، فرمائے نے، میݙی بھیݨ، کل سڄݨ ویندے ریہن، جند گھلیندے ریہن، توں چپ ہاویں، میکوں کیوں پئی جھلیندیں، میدان ونڄݨ کنوں کیوں پئی رکیندیں؟ آہدی اے، میݙا بھرا وا، رواج مدینے والے بھیݨیں دا، او جیڑھے ویلے بھیݨیں اپݨے بھراویں کوں گھوٹ بݨیندین، جݙاں انہیں کوں سواریاں تے ٻلہیندین، ول انعام وصول کریندین تے تاں ونڄݨ ݙیندین۔ میݙا ویرا، اے تاں کربلا ہے، میں کلہی آئی کھڑی آں، رب تیکوں مدینے وچ گھوٹ بݨاوے ہا، میݙی پردیسن بھیݨ صغریٰ وی آوے ہا۔ اڄ میں کلہی آئی کھڑی آں، لیکن جݙاں مدینے ویساں، پچھسن میں کنوں، اڑی بی بی سکینہ علی اکبر کوں گھوٹ بݨایا ہاوی، اونکوں گھوڑے تے ٻلہایا ہاوی۔ علی اکبر جوان کیڑھا انعام رسایا ہاوی۔ سئیں منت لئی ونڄو، میکوں سنگتاݨیاں دا سرخرو تاں بݨائی ونڄو۔ آپ ایویں گردن جھکائے نے، پاک بی بی دے دامن تے چند قطرے ہنجھوں دے گرائے نے، فرمائے نے، میݙا ویر آ، میں انعام وصول کرݨ آئی آں، رواوݨ تاں نمھی آئی۔ فرمائے نے، بھیݨ، اڄ تاں میں کنے ایہو انعام ہے، ہیندے اتے تسلا رکھا ہے، انعام گھنݨ دیاں امیداں ݙینہہ قیامت دے دل وچ پوا ہے۔ او جݙاں محشر دا میدان ہوسے، کٹھا سارا جہان ہوسے، بھیݨیں دے انعام رساوݨ آلا علی اکبر جوان ہوسے۔ مسلمانو، جیڑھے ویلے علی اکبر سئیں میدان اچ قدم ٹکائے، پورے میدان اچ ہلچل مچ ڳئی اے۔ جیڑھے پاسے نبی دا ٻچہ رخ کریندا ہا، دشمنیں کوں گاجر مولی وانگے کوہیندا ہا، سارا جہان کھڑا کھیندا ہا۔ میاں سارا جہان ہک پاسے، علی اکبر جوان ہک پاسے۔ فرمائے نے جوان جݙاں جنگ فرمائی اے، 150 دشمن دی گردن لہائی اے، ول ابے حسین کنے آمد تھئی اے۔ آہدے مٹھا بابا منت لا چھوڑو، ہک گھٹ پاݨی پلا چھوڑو۔ سارا میدان کلھے علی اکبر دے لیکھے لا چھوڑو۔ آپ فرمائے نے پترا، العطش العطش کر، میݙا دل نہ ݙکھا، ذرا علیین اچ جھاتی پا، عالم بالا وچ نظر اٹھا۔ فرمائے نے جݙاں علی اکبر نگاہ اٹھائی اے، سدھی دید مٹھے محمد تے پئی۔ ݙوجھی دید حضرت سیدنا علی سئیں تے ڳئی اے۔ فرمائے نے ہک پاسوں نبی سئیں آب کوثر چئی کھڑن، ٻئے پاسوں علی سئیں پیالہ چئی کھڑن، ٻئے پاسوں سیدہ زہرا۔ فرمائے نے ٻچہ، تیݙا پاݨی اندر تیار اے، تیکوں اڄݨ کہیں دی انتظار اے۔ فرمائے نے جیڑھے ویلے ونڄݨ پن علی اکبر، حسین ہتھ وچ ہتھ پاتے، ہتھ پکڑے۔ فرمائے نے پترا، سخی علی دا پترا، میں کنوں خالی نہ ونڄ، ڳالھ سݨ وے میݙا پترا، پاݨی دا قطرہ کائنی، پر جݙاں میکوں بچپن اچ تریہہ ستیندی ہئی، نانے محمد دی ذات میکوں زبان چسویندی ہئی، میݙی تریہہ لہہ ویندی ہئی، میݙا ٻچہ ٻیا تاں کجھ کائنی، آ میݙی زبان چوس گھن۔ جݙاں علی اکبر سئیں بابے دی زبان چسیندن، مخدوم ولایت رو تے الیندن، فرمیندن، آس پیاس دا آب نچوڑیم، ریت تتی دا مرہم جوڑیم، چھتری دھپ والی تاݨ راہی کیچ تھیوسے۔ دل نہ کر ارمان جو دلبر دروہ کیتوسے، روہی ریگستان اوہو راہ ول رول ڳیوسے۔ مسلمانو، جیڑھے ویلے ول علی اکبر سئیں دی حاضری میدان تھئی اے، پنجاہ ٻئے ظالم دی گردن اݙائی اے، منزل 200 تے ونڄ کھڑائی اے۔ عمرو بن سعد آہدے، وے مارکا، ایکوں ٻال نہ سمجھو، او متاں سمجھو ٻال اے، اے شیر خدا علی دا لال۔ او ایکوں وی علی سمجھو، علی کنوں گھٹ نی، کلھیں وارا نہ ݙیسوے، رل تے حملہ کرو۔ کوئی ظالم کوئی تیر مریندے، کوئی خنجر مریندے، کوئی نیزہ مریندے۔ جیڑھے ویلے عمرو بن سعد آکھے رل تے حملہ کرو، حسین دے کنے وچ آواز ڳئی اے، تھوڑی دیر تھئی اے، آواز آئی اے، یا ابتاہ ادرکنی۔ مالک نی، مٹھا بابا منت لو ہا، علی اکبر دی مدد کیتے ہݨ ٹر آؤ ہا۔ مسلمانو، جیڑھے ویلے حضرت حسین سئیں میدان اچ پہنچن، تاریخ آلے لکھدن، راوی آہدے، جیڑھے ویلے حسین خیمے کنوں ٹریے، سارے وال کالے ہن۔ جیڑھے ویلے علی اکبر دی لاش چا تے آئے، ݙاڑھی وی چٹی، زلفاں وی چٹیاں۔ جیڑھے ویلے علی اکبر کوں سنبھلیندن، علی اکبر سئیں فرمیندن، آوݨ آلا کون ایں؟ میݙی برچھی کوں ہتھ لاوݨ آلا کون ایں؟ فرمائے نے، ٻچہ، تیݙا ابا حسین آیا کھڑاں۔ آہدے، سوہݨا، میݙے بابے دی ݙاڑھی وی کالی ہئی، اوندیاں زلفاں وی کالیاں ہن۔ آوݨ آلا، تیݙیاں زلفاں وی چٹیاں، تیݙی ݙاڑھی وی چٹی۔ فرمائے نے، ٻچہ، جیڑھے پیو سینگے پتر کوں ہویندن، اوہ نینگر کتھاں رہ ویندن، ٻڈھیپے تاں آپے آ ویندن۔ مسلمانو، جیڑھے ظالم نیزہ مارے، او برچھی دا پھل نی کڈھیندا، آپے ابا حسین کڈھیسے۔ مسلمانو، حضرت علی اکبر سئیں جݙاں اکھیں کھولین، حضرت حسین کوں تکیندن، فرمائے نے، میݙا ابا حسین آ، میں پردیسی علی اکبر دا آخری سلام قبول چا کر۔ سئیں سلام ہی قبول کر۔ اوݙے ݙیکھ، میݙا نانا محمد مدینے کنوں ٹر تے میکوں گھنݨ آیا کھڑے۔ حضرت حسین سینے نال لیندن، ڳل نال ڳل ٹکریندن، رو تے فرمیندن، علی اکبر آ، میں حسین کوں کلہا چھوڑی ویندی۔ مسلمانو، فرمائے نے، علی اکبر آ، اے اکھیں کھولی پئیں، اپݨی اکھیں آپ بند چا کر، او تیݙی اکھیں تے ہتھ نہ ݙے سڳساں، تیݙی اکھیں بند نہ کر سڳساں۔ آہدے، بابا، اکھیں بند نمی کریندا۔ او کیوں نوی کریندا؟ آکھے، ہک یزیدی جݙاں میکوں برچھی ماریے، جݙاں نیزہ ماریس، آکھیس میں نسے کڈھیندے۔ اڄ حسین دا صبر ݙیہدوں، کیویں صبر کریندے، پتر دے جگر اچوں کیویں نیزہ کڈھیندے۔ سئیں، میں تاں ݙیکھاں میݙا ابا کتنے صبر۔ مسلمانو، آپاں کوں تاں سال دے بعد گھنٹہ ٻہݨ وی اوکھا لڳدے۔ قربان ونڄاں انہیں دی شان توں جنہیں علی اکبر ہی قربان کیتے، علی اصغر ہی قربان کیتے، سب کجھ قربان کر تے کھڑے فرمیندن، میݙا ربا، اے تاں ہک علی اکبر اے، ہک علی اصغر اے، جے میں کنے ہزار ہووے ہا، حسین ٹھر ٹھر تے ݙیوݨ کیتے تیار ہووے ہا۔ مسلمانو، اللہ سئیں حاضری قبول مقبول فرماوے۔ اساݙے بھرا زاہد حسین صاحب دی اے محفل سجاوݨ اللہ سئیں اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ بڑے بہترین اساݙے بھرا ساؤنڈ چلائے جو میں کجھ بخار دی وجہ کنوں، نزلے دی وجہ کنوں گلے دے اتے اثر ہا، لیکن الحمدللہ انہیں